سوہݨا سین بݨ ڳئے، ٻہوں ہی مزے دا ماحول بݨ تے میں تہاکوں ݙساں کہ میرا بھݨینجا چائی رہے سائیکل کوں، اس دے کلچ تروڑ سٹا سی یار۔ اس خیر نا روح تھی ڳئے، میں تھوڑے جلیبیاں گھناں چا، جلیبیاں گھدا میں نا بھائی ہونی کن، اے جیڑھا نمونے کھڑن تے۔ السلام علیکم میرے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت طبیعت چنڳی ہے؟ بالکل فٹ فاٹ ہیوے، چنڳے ودے ہو ماشاءاللہ۔ اچھا جی، میں کھڑا اس ٹائم نائی دی دکان تے، اساں دیہاتی ہیں، سرائیکی ہیں تے نائی آدمی ہیں۔ رمضان صاحب، ایویں نا؟ تے میں ݙاڑھی تے اپݨا انہاں مچھاں کوں نا تھوڑا سیٹ کروا گھناں۔ تے اڄ دا مزیدار جیہاں ولاگ بݨیندے پئے ہیں، وی آئی پی ہوسی، تے تساں اس ولاگ دے نال رہسو، تے ساݙی ایویں گفتگو سݨسو، ساݙیاں ڳالھیں سݨسو، تے وت ششکے مریسوں، تہاݙے نال ہیں، کٹھے ہیں۔ تے اڄ ہے وی جمعہ، الحمدللہ۔ تے جمعہ ہی پڑھسوں، تے تساں دوست ہی پڑھ گھنو جیڑھے ݙے۔ ویڈیو تاں بعد ہی چڑھسی تے، لیکن جمعے تے جمعہ پڑھ گھدا کرو۔ رمضان اس ڳالھوں ݙاڑھی بݨویندا ٻیٹھے۔ ہاں سئیں، تے چوکھا ٹائم لڳسی؟ بس ویلے ہیں۔ بس ویلے ہیں، چلو شکر ہے، جان چھٹی۔ استاد کتھے ہوئے؟ استاد منہ دھوندا کھڑے۔ منہ دھوندا کھڑے؟ جی۔ میں آکھݨا لازمی منہ دھوݨا آئی۔ خیر نا روح تھی ڳئے، میں تھوڑے جلیبیاں گھناں چا، جلیبیاں گھدا میں نا بھائی ہونی کن، اے جیڑھا نمونے کھڑن تے۔ خیر نال الحمدللہ نائی کن ݙاڑھی شاڑھی بݨوا گھدی ہے، مچھاں بݨوا گھدن، سیٹ کرا گھدی اوکا تے دکان تے ویندے ہیں 1 گھنٹہ پئے جمعے چوں، تے جمعہ خیر نال وت پڑھدے پئے ہیں۔ تے دوستو، خیر نال جمعہ پڑھ گھدے الحمدللہ۔ تے میرے نمونے آئے ودے ہن کروڑ چوں۔ تے ہݨ خیر ہی سلی ویندا پیاں گھر۔ تے تہاݙے نال ہیں تے تساں سارے نال ہیوے۔ اڄ دا موسم نا ٻہوں ہی خوشگوار بݨا کھڑے، ٻہوں ہی مزیدار موسم بݨا کھڑے۔ سین ݙیکھو موسم دا۔ تے اللہ پاک خیر کریسی کہ رحم کریسی اللہ پاک۔ اللہ پاک آ صرف ہفتہ 10 دی بارش نہ ݙے، اللہ پاک آ انہاں غریباں تے نا رحم کر چا، رحم کر چا۔ دوستو، خیر نال الحمدللہ اپݨے گھر دی طرف آئے ودے ہیں، حال والی تھوڑا ونڈی رہے ہیں۔ تے اس توں بعد تہاکوں ݙساں کہ ٻہوں ہی سوہݨا سین بݨ ڳئے، ٻہوں ہی مزے دا ماحول بݨ ڳئے، بدل بݨ ڳئے، وی آئی پی۔ تاں اے میری اس وقت فراری جیڑھی ہے کھڑی ہے تے اتھاں۔ تے میں تہاکوں ݙساں کہ میرا بھݨینجا چائی رہے سائیکل کوں، اس دے کلچ تروڑ سٹا سی یار، اس دی جیڑھی ریس ہے، بریک ہے نا، بریک بھن سٹی سی، ٹھیک ہے۔ ٻئے گراریاں انتے انتے کریندا رہ ڳئے۔ میرے کوں تاں اس دی سمجھ نہیں آندی کیا کریندا رہ ڳئے سائیکل نال۔ انہاں کوں ہٹائے سی، انتے کیتا سی، تے سائیکل کوں جو بھکائے سی نا تلے، بس سائیکل دے او کلچ ٹٹا ڳئے۔ اے گراریاں تلے لتھیاں کھڑیاں، اے گراری اتھاں چاڑھ کھڑی سی، حالانکہ ہوندی اتھاں ہے۔ لیکن اے تاں میں کہانی او، کیونکہ اے دا جیڑھے اے بٹن کھڑے نا، اے بٹن نال سیٹ تھی ویندے۔ تے انہاں والی زیرو گراری چلے رہے، کیونکہ ہے چھوٹا جیہا ننھا جیہا ہئی نا، تے او چلے ہی رہ ڳئے۔ سائیکل دی سیٹ وی تلے کر کھڑائی سی۔ تے میں ولا اتھاں ٻیٹھا ہم، تے انہوں ٹپے تے میں سݙے، میں کورتے تے گراڑی سیٹ کر ݙیواں، بھی او تے بٹن تلے ݙوائے۔ جلے میں کلچ ݙٹھا، میں ٹوٹا کھڑے، میرے کوں ایݙا ارمان لڳے، ایݙا ارمان لڳے، میرے کوں ٻہوں ارمان لڳے۔ لیکن وت چکرا پچھے ہو ویندی رہندی ہے۔ جناب، جناب، تے اس توں بعد تہاکوں ݙساں کہ اللہ پاک خیر کریسی، کہانی نقصان تھیندے رہندے نے انشاءاللہ، کونی۔ اے ہݨ شکر ہے او بچ ڳئے، کوئی سٹ شٹ نہیں لڳی۔ تے اڄ موسم ایݙا مزے دا بݨا کھڑی، ایݙا مزے دا بݨا کھڑی۔ انجوائے اینڈ می تے فل ہیپی وداں، خوش وداں تھیا۔ تے تساں دوستاں دیاں محبتاں ہن پیا، اللہ دا شکر ہے پیا۔ میرے فالوور اللہ دا شکر ہے گروتھ صحیح کریندے پئن تساں دوستاں نال تے محبتاں نال۔ حالے میں مونوٹائز وی کائنی کرایا۔ تے جیلے مونوٹائز کریساں نا انشاءاللہ، تے وت جتنے کمنٹس ہوسن نا ویڈیو دے وچ، انہاں یکاں دی لاٹری کریساں تے 1000 روپے انعام پیساں۔ جیڑھا ونر جیتسی اس کوں 1000 روپیہ لوڈ کرویساں انشاءاللہ۔ تے میرا دعویٰ ہے، وعدہ ہے میرا تہاݙے نال، تساں دوستاں نال۔ تے انشاءاللہ او کیوں جیلے میں مونوٹائز کریساں، اے نہیں کہ ہݨ تساں لاٹری کراں تے ٹھا پھٹا لا ݙیواں۔ تے میرے یوٹیوب چینل تے ونڄ تے جو اے بھڄ ڳئے کرو، لڳے ڳئے کرو، 2 منٹ اتھے ونڄ تے گفتگو کیتی جا کرو، کوئی اتھے ݙیکھ گھدے کرو ولاگ۔ تے اس توں بعد تک ٻئی کیڑھی ڳالھ ݙساں، ٻئی کوئی ڳالھ نہیں۔ تے وت ودے ہیں تھی ماحول شول بݨائی ودے ہیں، اللہ خیر کریسی۔ میں ہݨ ݙیکھاں وینداں سائیکل کوں کھڑا گھناں تے نماز پڑھنی ہے، نماز پڑھ گھناں، وت اس توں بعد تہاݙے نال ہیں۔